Since last 2 years, last 10 years, and with the construction of the CPEC, and China people and the Pakistan people, and especially the Balochistan people also are getting closer and closer. We know we are brothers, and we have a very close cooperation. So we have made a lot of concrete achievement in past 10 years. So I hope that in the future, and with the development of CPEC and with the high quality development of bilateral cooperation, so we will have more channels and to communicate and strengthen our bilateral and friendships. چینی قونصل جنرل ءَ گوشتگ کہ سی پیک ہچ برا اوشت ءِ آماچ نہ انت، بلکیں سی پیک وتی فیز ءَ سر بوتگ۔ دومی فیز ءَ کشت ءُ کشار ءَ ہوار I T ءِ شعبہ ءِ سرا کار کنگ بوگ ءَ انت۔ کراچی ءَ چینی قونصلیٹ ءَ ویژنری گروپ سروک ءُ چیئرمین وش نیوز احمد اقبال بلوچ ءُ وش نیوز ءِ سی ای او ءُ ڈائریکٹر نیوز اویس اقبال بلوچ ءَ وتی وفد ءَ گوں چینی قونصل جنرل یانگ یونگ ڈانگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ سی پیک ءُ گوادر ءِ اہمیت ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ ایشی ءَ ہوار وش نیوز ءِ کرد ہم ساڑگ بوتگ۔ ہائی کورٹ ءَ گوشتگ کہ بلوچ نودربرانی بیگواہی ءِ کیس حساسیں معاملہ انت، ریاست ءَ وتی ذمہ واری پیلو کنگی انت۔ وفاق ءِ نیمگا چہ بلوچ جبری گمشدگی انکوائری کمیشن ءِ سفارش ءِ سرا عمل درآمد ءِ کیس ءَ آمیدگس ءَ رپورٹ جم کنائینگ ءِ واستہ وھد دئیگ ءِ استدعا منظور کتگ ءُ گوشتگ کہ امیت کہ سرکار کمیشن سفارشات ءِ تناظر ءَ نبشتہی آرڈر ءَ پاس کناں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس محسن اختر کیانی ءَ کیس گوش داشتگ۔ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوشتگ کہ من زاناں کہ ہار ءِ سبب ءَ سندھ ءَ باز تاوان بوتگ۔ امریکی سرکار ءِ کمک ءَ 106 اسکول جوڑ کنگ بوتگ۔ مئے جہد ہمیش انت کہ ہار آماچیں دمگانی بحالی زوت یقینی جوڑ کنگ بہ بیت۔ سندھ سرکار ءِ کمک ءَ اسکول جوڑ کنگ ءَ انت۔ مکران میڈیکل تربت ءِ ٹیکنیکل ءَ ہوار کلاس 4 ءِ پوسٹانی سرا میرٹ ءِ پادمالی ءُ سیاسی ءُ سفارشی بنیاد ءِ سرا بھرتی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ ءُ ننداک جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے گوستگیں 15 سالانی تجربہ پادمال کنگ بوتگ، انچیں مردم بھرتی کنگ بوتگاں کہ آہاں ہچ وڑیں تجربہ نیست۔ اوستہ محمد پولیس ءِ بے پرواہی ءِ سبب ءَ لکھاں کلدار ءِ گران نہادیں گاڑی تباہ ءُ برباد بوتگاں۔ سٹی پولیس تھانہ ءِ دیما ءُ دگہ جاگہاں مزنیں کساسی ءَ گاڑی کپتگاں۔ گاڑیانی سامان دزاں برتگاں۔ سٹی پولیس ءِ نادلگوشی ءِ سبب ءَ درستیں گاڑی پرشت ءُ پروش انت۔ بسیمہ ءَ مواصلاتی نظام درگون درگان انت۔ سنگلانی کم بوگ ءِ سبب ءَ انٹرنیٹ ءُ موبائل ءِ کارمرز کنوک جنجالانی آماچ انت۔ انٹرنیٹ سروس ءِ جام بوگ ءِ سبب ءَ نودربرانی آن لائن کلاسز ہم اثرمند انت۔ کیچ ءِ تحصیل بلیدہ زامران ءِ بیپاری مردماں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ گوستگیں 2 سال ءَ انتظامیہ ءِ کارپد بارڈر ٹریڈ ءِ بابت ءَ جوان نہ انت۔ انتظامیہ ءَ گیشیں بارڈر کراسنگ پوائنٹ ءِ بابت ءَ وتی وعدہ پورا نہ کتگ انت۔ گوستگیں فارمانی تصدیق کنگ ءُ زورگ ءِ نظام ءَ پدر بوتگ کہ پلگاری ممکن نہ انت۔ کلات ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں لنڈا بازار ءِ نیمگ ءَ مہلوک دلگوش گیش بوتگ۔ گران نہادی ءِ سبب ءَ لنڈا بازار ءَ کوش، کوٹ ءُ دگہ گرمیں گد شریں نہاداں مہلوک ءَ دست کپیت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کلات ءِ ترندیں سارتی ءَ ابید کوٹ ءُ کوش ءَ گزارہ نہ بیت۔ بازار اے چیزانی نہاد گران انت، پمیشکا ما لنڈا بازار ءَ زورگ ءَ لاچار ایں۔ پیسرگیں بنجاہی وزیر سردار یار محمد رند ءَ گوشتگ کہ 9 مئی ءِ وڑیں ویل بائدیں ملک ءَ مہ بوتیں۔ اے جمہوری پسند ءُ محب وطن ءِ مہلوک ءِ رویہ نہ انت۔ فیصلہ کنوکیں قوتانی فیصلہ ءَ پد نوں باب پارٹی ءِ پوزیشن زانگ بیت۔ منی سیادی چہ تحریک انصاف ءَ بوتگ، بلے نوں آزاد آں ءُ آزاد بستار ءَ گچینکاری ءَ بہر زوراں۔ پاکستان ءَ ورد ءُ وراکی سامان ءُ جتائیں پڑاں درآمدات ءَ کمی بوتگ۔ وزارت بیپار ءِ بنشون ءِ ردا مالی سال ءِ اولی سہ ماہی ورد ءُ وراکی سامان ءِ درآمدات ءِ تہا 30.6 درسد کمی بوتگ۔ ستمبر غذائی چیزانی درآمدات 1 ارب 93 کروڑ 40 لکھ ڈالر بوتگ۔ جبکہ ستمبر ءَ ورد ءُ وراکی سامان ءِ درآمدات ءَ 40.9 درسد ءِ کمی بوتگ۔ شہداد کوٹ ءَ مہلوک گران نہادی ءُ بے روزگاری ءَ ذہنی نادراہ جوڑ کتگ۔ دمگ ءِ مردم اے سرین پوشیں گران نہادی ءَ جنجالانی آماچ کتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نہادی ہمینچو گیش بوتگ کہ مارا دو وہد ءِ نان ہم نصیب ءَ نہ اِنت۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءِ 21 کیسز رپورٹ بوتگ۔ ربالکار محکمہ جان سلامتی سندھ ءِ ردا درستاں چہ گیش ملیریا ءِ ہشت کیسز ضلع ملیر ءَ چہ رپورٹ بوتگ۔ محکمہ صحت سندھ ءِ ربالکار ءَ گوشتگ کہ کورنگی ءَ چہ پنچ، وسطی ءُ جنوبی ءَ چہ سے، غربی ءُ شرقی ءَ چہ ملیریا ءِ یک یک کیسے رپورٹ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ درستیں سیاسی گلانی سروکاں گچین کاری ءَ بہر زورگ ءَ یکیں وڑیں موہ دیگ بہ بیت۔ آؤکیں لس گچین کاری آزادانہ، منصفانہ، پلگار بوگ لوٹاں۔ مہلوک اگاں وتی دل دوستیں لیڈر ءَ گچین کت نہ کن، گڑا جمہوریت بے مانا مانیت۔ سینیٹ ءِ پیسرگیں چیئرمین رضا ربانی ءَ نگران سرکار ءِ نیمگ ءَ چہ سینیٹ ءِ دیوان ءَ نہ کنگ ءِ سرا ترندی ءَ گوں ایراد گپتگ ءُ گوشتگ کہ سینیٹ نگران سرکار ءِ دور ءَ پارلیمانی احتساب ادارہانی نگرانی ءَ کنت، بلے نگران سرکار ءِ جوڑ بوگ ءَ پد سینیٹ دیوان طلب کنگ ءَ نہ بوتگ ءُ سینیٹ نگران سرکار ءِ گامگیجانی احتساب ءَ چہ زبہر کنگ بوگ ءَ اِنت۔